سلام أملاح نعخاتكم يخون ويتاي فتوكم يوم نهزبي أنا نهزبو زت أنا نعقال لما أنتي نعخا زت أنا نع قال نعخا زت أنا نع نعخاتكم زت أنا نعقال لما أنتي نعخا نعخي نعخاتكم قال لني እግዚአብሔር ነብይ ኢሳይያስ አመበል ሻውዓይን ሻምናይን ዓመተ ዓለም ቅድመ ልደት ክርስቶስ ኣብ ዝነበረሉ ነቶም ነሃት ዝኾኑ ከምዚ ይብል ምዕራፍ 4 ከምዚ ዝብል ቃል ኣሎ ኣጸናንዑ ንህዝበይ ኣጸናንዑ ይብል ኣምላክኩም ይብል እዚ ዝዛረብ ዘሎ እግዚአብሔር እዩ ንመን ይዛረቦም ዘሎ ንእስራኤላውያን ነቶም ነሃት ዝኾኑ ነቶም አገልገልቲ ኣብቲ ዘመን ዝነበሩ ኢሳይያስ ወይ ከዓ ነብይ ኢሳይያስ ኣብ ዝነበርሉ ዘመን ንኣምላኽ ይፈርሑ ንኣምላኽ ይዘዙ ንኣምላኽ ተስፋ ዝገብሩ አገልገልቱ ወይ ድማ ኣመንቱ ዝነበሩ ኣብቲ ዘመን ንሱ እስራኤላውያን ጥራይ እዮም ከምዚ ሕጂ ሎሚ ንክርስቲያን ወይ ድማ ንኣመንቲ ዝዛረበና ዘሎ ከምኡ ኣብቲ ዘመን ንሱ ድማ እግዚአብሔር ብነቢያት ገይሩ በገልገልቱ ገይሩ ንእስራኤላውያን ይዛረብ ነይሩ እስራኤላውያን ማለት ንአብርሃም ወዲ ዝኾነ በአብርሃም ቃል ዝኣተወ ንይስሐቅ ዝተዛረቦ ያዕቆብ ዝበሃል ወይ ድማ ድሓር እስራኤል ዝተባሃለ ንእስራኤላውያን ሕዝ ዝውክል ንዕኡ ይዛረብ ዘሎ እስራኤላውያንስ ብያዕቆብ ስም የምጽውዑ ኣለዎም ብኻልእ ዘራረባ ከዓ እቲ ያዕቆብ ዝጽውዑሉ ስም ናይ ጎይታ እግዚአብሔር ኣምላኽ ስም እዩ ናይ እግዚአብሔር ስም ማለት እዩ ሓያል ማለት እዩ ብርቱዕ ማለት እዩ ኩሉ ዝኽእል ማለት እዩ እስራኤል ማለት ሓያል ማለት እዩ እስራኤል ማለት ኩሉ ዝኽእል ማለት እዩ እስራኤል ማለት ብዘይካ ንሱ ካሊእ የለን ሓያል ብርቱዕ ኩሉ ዝኽእል ኩሉ ዝገብር ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብቲ ዘመን ንሱ ንእስራኤላውያን ነቶም ዝተሓረዩ እዩ ዝዛረቦም ዘሎ ብኣሕዛብ ተኸቢቦም ለው ዝነበሩ እስራኤላውያን በየስፍርኡ ፈቆድኡ ስደት ኣብ ዝነበሩሉ እዚ ዝዛረብ ዘሎ ንእስራኤላውያን ጥራይን እዩ ንሶም እዮም ኣመንቲ ኣብቲ ዘመን ንሱ ንዕኡ ንሶም እዮም ንእግዚአብሔር ዝኣምኑ ነይሮም እስራኤላውያን ጥራይ እዮም ንኣምላኽ ይኣምኑ ነይሮም ብሙሴ ብነቢያት ብሕጊ ፍቃድ ኣምላኽ እናርአየ እናገለፀ እናመሃረ እናመዓደ ብነቢያቱ ንእስራኤላውያን ናብኡ ክቐርቡ ዝገብረሉ ዝነበረ ዘመን እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣጸናንዑ ንህዝበይ ኣጸናንዑ ይብል እግዚአብሔር ይብል ፍልስጤማውያን ኣዛጣውያን ኢያቡሳውያን ፈሪዛውያን እንበዓል ፋርስ ወይ ከዓ ለየን እዛ ሕጂ ኢራን ትበሃል ዘላ ዝተፈላለየ ዓድታት ዝኒህዋ ዋላ ኣፍሪቃ ይኹን ኣብ ዘን ሕጂ ኣብ 7 ክፍለ ዓለማት ዝኒህዋ እግዚአብሔር ኣምላኽ ነቶም ነሃቱ ንኣሕዛብ ዘይኮነስ ነቶም ነሃቱ ዝኾኑ እዩ ይዛረቦም ነይሩ ስለዚ ኣጸናንዕዎም ነቶም ህዝበይ ኣብ ዝተፈላለየ ምርኮ ዘለዎ ኣብ ዝተፈላለየ ጭንቂ ዘለዎ ኣብ ዝተፈላለየ ፀበባ ዘለዎ ኣብ ዝተፈላለየ ህውከት ዘለዎ ኣጸናንዕዎም መዓድዎም ናብ ቃለይ ክመፁ መዓድዎም ናብ ቃለይ ክመፁ ኣምህርዎም ናብ ፍቃደይ ክመፁ ኣምህርዎም ዝደኸመኒ ኣብርትዕዎ ዝሓዘነኒ ኣጸናንዕዎ ዝወደቐኒ ኣትስእዎ ዝፈርሐኒ ኣጀኳይ ትፍራሕ በልዎ ጽናዕ በልዎም በኣምላክካ ጽናዕ በልዎም ናብ ኣሕዛብ ከይትዋሰብ ናብ ካብ እግዚአብሔር ፍቃድ ካብ እግዚአብሔር ሕጊ ካብ እግዚአብሔር ስርዓት ከይትወፅእ ኢልኩም
أنا خمز متس أنا خمز الحنم أنا خمز رد أنتم نبيات أنتم أقلقلتي أنتم كهنات نهزبي أنا نعو إلي إزارف زلت زيابير زحاوي حجد ما نعين نعخان نعين نعخاتكم أبستفل عليه فتنا أبستفل عليه مكرا أبستفل عليه چنقي أبستفل عليه صباب زلخم أحواتي تسفاز قرص كان لخدم تسفاز قرص كسبن لخدم تسفاز قرص كحفتن لخدم تسفاز قرص كحول لخدم تسفاز قرص كمحوات لخم دو كم زي بلا لقال أملاخ أتنعنعو نهزبي أتنعنعو يبل እግዚአብሔር يبل بقويتها من سننا يكون الكام أبز حج ما نعين نعفن أمنت مالتيو كمتي أماتيس وانجيل معرف عسران شمونتن فقدي كاب عسرت تشعة تخسكاب عسرا زلو أنا زد اللي يقن قصر عسرا أيو قن نتم دق مزامرتهم زيلوهم أقل قلتو مالتيو زت حري بقويتها مالتي زت مرت بقويتها مالتيو نهاتي إخاز تبهالو إيوم كتقلقلني إخاز تبهالو إيوم قالي أمون كاب عسا مسفاف كاب عسا مقفاف كاب عسا مقراي قالي أمك أنا ينق كاب حكمنا قالي أمك كاب زتفل عليه قرص زت تصوعوا إيوم أبت زمن نسو من تمرت زين ورم سبات استوسن من الواش كاب أتم لقاس كهلي خيلي كم تقال أملاخ زولو قرص زقرص زنبرون كمو كمزي ماتيوس قراጭ زبحال مالتي قراص زخونه ግን ማሪጹ ነቶም ነሃት ዝኮኑ ነቶም አገልገልቱ ለነገሩ ክትምረጽ ከለኻ ሓደ ሌባጉን ይምረጽ እዩ ሓደ ሌባጉን ይምረጽ ንጎይታ ዝሸይጥ ንጎይታ ኣሕሊፉ ዝህብ ንጎይታ ዘይኮነ ንጎይታ ናብ ዘይኮነ ዝሰድድ ንጎይታ ክስቀል ዝገብር ንጎይታ ክጭነቕ ዝገብር ንጎይታ ክሳቀ ዝገብር ንጎይታ መከራ ክረክብ ዝገብር ንዓይን ንዓኻን ግን ንሱ ከምኡ ብምግባሩ ትለይባ ከምኡ ብምግባሩ ንዓይን ንዓኻትኩምን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሳላ ዝተሰቕለልና ብኡ ኣሚንና ድሒና ኣለና ስለዚ ስናይ ሌባ ግደፍዎ ጎይታ የፍቅረካ ይብለካ ኣለኹም ኣጀኺ ተስፋ ዝቆረጽ ከለኸ ዶ ስለዚ ከምዚ ይብሎ መፍቲ ማቴዎስ ምዕራፍ 28 فقدي 19 عسران إنبا أركس كيدو بسم أبن ولدن منفس قدسن إنا تمكم نتزعززكم كله إنا مهاركم نتزعززكم كله حلو كنبرلو إنا مهاركم دك أمسامرت يقبر وميف دحري قطره عسرا ويك أفقد عسرا أنا خاعة إنه أنا خاعة كس كم ودعت عالم كل شع زبل كل جزء كل ساعات كل دقيقة كل سكند كل مايكرو سكند ساعات هذا معلت 24 ساعة ديو أبز 24 ساعة وشتي ساعته معلته ساعته دقيقه سكندو مايكرو سكندو كل جزء أبير مساحي بتلي أفقد أنت الليخة تأمن أنت وينك نجرجن أبدخها من تليخة أبتين كنزل لها جن أنا مساحي يلو بك أخسها مودة أتعلم معاز كل معلتي معاز كل ساعات معاز كل دقيقة معاز كل سكند معاز كل مايكرو سكند هتسين سكند مالت زيايا ذا مايكرو سكند زيايا بذا مايكرو سكند زي أسي እግዚአብሔር مساخاي أي قد فكان نايجي أتأكل سي قد فكان እግዚአብሔር نايجي أتأكل سي قد فكان እግዚአብሔር مساخاي أجو قبلك اللهم منفس قدس أتصنع
كتصانانع خمز لاخني كمز مرصني كغلغلك كمز تمرص كمز تصوع خسب بسم يسوس مدحان يخونلكا تام ودقتكا كاب دخامكا كاب تسبا مقراصكا بغويتا بيسوس كريستوس سم محداس يخونلكا دخين كلخدو يدخم كلخدو تسبا قرص كلخدو تسبا قرص كملخم دو زحفتي زحاوي زمحواتي غويتا يفتوكم يو غويتا يفقركم يو غويتا نعو يبلكم الله غويتا زمصلو غزي ايو ناو غويتا قربو ناو غويتا مقراب يكون لكم ناو غويتا متستا يكون لكم زمحواتي እግዚአብሔር ጥዑም እዩ እግዚአብሔር ፍቅሪ እዩ እግዚአብሔር ህያው እዩ እግዚአብሔር ዝመስለ የለን ዝሓብተይ ዝሓወይ ምጽንናዕ ይኹነልካ ብጎይታ በቲ ያው ዝኾነ መንፈስ አምላኽ ካብ ድኻምካ ካብ ውድቀትካ ካብ ብዝተፈላለየ ፈተና ኣብ ሽግር ኣብ ፀበባ ኣብ ህውከትን ካብ ዘለኻሉን ካብ ዘለኹሙሉ ምትሳዕ ይኹነልኩም ምብርታዕ ይኹነልኩም ተሲኻ ተትስእ በርቲዕኺ ተብርትዒ ተጽናዕኒዕኺ ተጻናንዒ ተቃቢእኺ ትቀብኢ አምላኽ ምሳኺ ዘሎ ሰብ በኢየሱስ ክርስቶስ ስም ኩኒ بقويت هذا يسسم كن إذا قال زي حق يمو أبز قال زي من باري هنالكا إجزاء أفتنا لك اليوم فتنا لكم اليوم تسمعوا قرص لكم ديهم أجوها إجزاء يرمسها أيم كم تزبركم كم تماتي سوانجيل إنه هو دم أنا كل معالت كل جزء كسام ودعت عالم معاز كل جزء معاز كل ساعات معاز كل دقيقة معاز كل سكند معاز كل مايكرو سكند مساخة أيه أبز خنا تعتزيسي أنا مساخة أيه أبل نزي أتأكد سنزي أبي هري قد فكان أي قد فكمن أملاك مساخة أيو وديك أختر في يدل نزي أبي هر متساء يكون الكا ودي كختر في أيد اللي نجزي أبيهر متساء يكون الكين حازين كختر في حازين كختر حازين كم كترفو أيد اللي نجزي أبيهر بقويت هذا يسوس متساء يكون لكم باسم آبن ولدن منفس قدسن متساء نبرتع يكون لكم زم حواتي أملاك هياويو مزي دربي مزي حدد قويت أكونتم أمنتم قويت أكونتم لك أمزامرتم قويت أكونتم أنا سويت أيه دخامي كلهم دكما أيه بدلني أيه حتياتني أيه نقربين كاب حتياتك تدحنني كاب بدلك تدحنني ويتاين أملاخين كاب أدم زورسكوا بدل كاب أدم زورسكوا بدل كاب بحقوتاتي كاب دان حقوتاتي زورسكوا بدل كاب بينين زورسكوا بدل حتيات نص كل زمر جمزي زيابير أملاخي سبر اللي كاب يرحق اللي أنا أقول زجبركوا زبدلكوا حتياتين بمفلاتن بزي مفلاتن نعهن كاب حزن كوا كله يقرب للي نسخة أملاكي إخا نسخة قويتاي إخا نسخة مدحانيتي إخا سل حتياتي سل بدلي أمس كل تسقيلكا واقع نفسي كله نفسه حليفكا أمس كل تسقيلكا ليه خمو يا أمنك كاي كقبلك كاي إذا قال زيس كنبوي أبزن مبكو حق خنبريه زبلكم ويتا أي فليكم أي دربيكم أبز قال زي صنعهم نز قال زي أمنكم نز حق زي أمنكم እግዚአብሔር ይድርብየካል እግዚአብሔር ይድርብየከን متساء يكون لك متصنع يكون لك مفواس يكون لكم زحممك زدخمك زتጨነቅካ ዝፈርሕካ እንተሊኻ بقويታ بيسوس ክርስቶስ نخلكم بጥያቄኩም መጠን محرج يكون لكم فوس يكون لكم مصننع يكون لكم مبرتع يكون لكم متساء يكون لكم مبرخ يكون لكم مرقم كابل عليكم زودق يكون كفاءات كابل عليكم زودق يكون بسبور يكون بقلتي بزرع يكون بزي الرأي بسنكم نعمل زتقه ما نيوم حيلي زخونه يكون حيلي زخونه يكون ناي كفاءات مسارحي زخونه يكون ناي كفاءات كله منفس بالشم يستوعي زودق يكون بيسوسم فتسين كابزري حزور يكون فوس يكون لكي مدحان يكون لكي محرات أمر مساق يكون እግዚአብሔር مساق أيو እግዚአብሔር